جی السلام علیکم جی اے جناب منڈی ہے اور بنگلہ ہوں دے مناظر نے یعنی کہ پوری جڑی منڈی ہے ایک سائڈ دو اے جناب ہر دس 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 منڈی لگ رہی ہے لو جناب ویڈیو شروع کرنے ہیں جی دو تین سکنٹوں کی ویڈیو آ گئی ہے گھنٹوں کی ویڈیو نہیں آ گئی کیوں کالی پی خبر کر دیا سلطان ہوئے سلطان کیا بات دلے آپ کے کول سنیا نہیں جانا وہ بچارا سنگڑا ہوا پہ کتنے دلے خیال کتنے ایسا گوڑا دلے چھانتا جی تو چھانتا جی دسیا جی ڈانس ڈانس نے کیا چل نہ چاہ تو صحیح چل نہ چاہ لو جی یہ کوڑیاں ٹرائی دیں جی ہے جی تھوڑا ودیا ودیا ڈپوئی ہوگا سلطانہ نہیں پہ ہوندا سرکاری میٹ میں نہ چل رہا ہے
ਆਇਆ ਖੜੀਆ ਲਾ ਉਹਨੇ ਵਿਆਹ ਪਹਿਲੇ ਮਸ਼ਹਰੇ ਦਾ ਬਹੁਤ ਬਿਹਤਰੀਨ ਖੂਬਸੂਰਤ ਡਾਂਸ ਜੀ ਘੋੜੇ ਦਾ ਅਤੇ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤਾਂ ਲਾਈਕ ਐਂਡ ਸ਼ੇਅਰ ਜ਼ਰੂਰ ਕੀਜੀਏਗਾ ਔਰ ਕਮੈਂਟ ਮੈਂ ਮੁਝੇ ਜ਼ਰੂਰ ਬਤਾਈਏਗਾ ਇਹ ਡਾਂਸ ਪਾਰਚ ਡਾਂਸ ਆਪਕੋ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆਏਗਾ ਯਾਦ ਚਾਹਤਾ ਹੂੰ ਜੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਿ ਦੂਸਰੀ ਵੀਡੀਓ ਮੈਂ ਆਪਸੇ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਗਈ ਆਰਾਮ ਨਾਲ ਬੋਲਾ ਬੋਲਾ ਟੁਰਾ ਨੇ ਲਾਗ ਵੇਚ ਖੱਬੇ ਪਾਸੋ ਪਾਸ ਕਰ ਸੱਜੇ ਪਾਸੋਂ ਫਾਸਲਾ ਅਜੇ ਟ੍ਰਾਈ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕਿਲੋਮੀਟਰ ਦੇ ਹਾਂ